اڄ دے پروگرام وچ اساں ترے سیگمنٹ وچ تہاݙے نال ڳالھ بات کریں۔ اسلام آباد وچ سیاسی ہلچل جو چلدی پئی ہے، ایندا کیا امپیکٹ ہے اور کیا کھچڑی اتھاں پکدی پئی ہے، آوݨ والے ݙیہاڑاں وچ کیا تھی سڳدے؟ سیاسی کھچڑی ہے اس وقت جیڑھی پکدی پئی ہے، ݙو جگہ تے پکدی پئی ہے۔ ہک تاں اسلام آباد وچ وی پکدی پئی ہے، ݙوجھی دبئی وچ وی پکدی پئی ہے۔ سینئر صحافی ہن امجد فاروق ڈاہا صاحب۔ راجن پور دی جیڑھی سیاست ہے، ساݙے عام ݙیکھݨ والے کوں اے ݙسو کہ اتھاں زیادہ تر کیڑھے کیڑھے ٹرائبز یا خاندان ہن پولیٹیکلی، جنہاں دا آپس وچ سیاسی ملاکھڑا چلدا رہ ویندے؟ پہلے انہاں دا ذرا تساں اوور ویو تے ݙیو ساکوں۔ راجن پور جیڑھا ڈسٹرکٹ ہے نا، ہیں ویلے او چار ٹرائب ہن جیڑھے او عموماً ہیندے چ رول کریندے رہ ڳئے ہمیشہ۔ لغاری ٹرائب ہوندے جیڑھا فال کریندے، او راجن پور ڈسٹرکٹ وچ وی فال کریندے اور اے ایٹ the same time a D G Khan وچ وی فال کریندے۔ لغاریں دا ذکر کریں تاں فاروق لغاری ہیندا پریزیڈنٹ رہ ڳئے پاکستان دے، ایندے وچ جعفر لغاری کئی دفعہ ایم این اے رہ ڳئے، ایندے وچ محسن لغاری منسٹر آبپاشی رہ ڳئے، تے لغاریں دا ٻہوں وݙا ہک رہ ڳئے سیاست دے وچ۔ وسیب دے اور نیوز ون دے بیورو چیف ملتان دے جنید ملک، گیلانی خاندان اور قریشی خاندان، اتھاں کیا کھچڑی پکدی پئی ہے اور سیاسی صورتحال کیا بݨدی پئی ہے؟ گیلانی خاندان ایں ٹائم کیونکہ اقتدار دے وچ وی ہن پئے، انہاں دا دور دورہ چلدا پئے، بڑی ساری چیزاں او گھن کے چلدے پئن۔ گیلانی خاندان دے وچ ایں دفعہ تھوڑی جہی تبدیلی آسی۔ احمد حسن ڈیہڑ جیڑھا ہے، او نون لیگ دی ٹکٹ تے الیکشن لڑسی، سکندر بوسن لڑسی، یا اتھاں نون اور پیپلز پارٹی دی سیٹ ایڈجسٹمنٹ تھیوݨ the chance ہے؟ 148 جیڑھا ہے نا، او حلقہ بݨدا ہے، جتھاں سکندر بوسن تے تمام لوگ جیڑھا ہے نا، ہک سیٹ دے اتے لڑنا چاہندے ہن۔ احمد حسین ڈیہڑ دا حلقہ تھوڑا جہا تبدیل تھیندا پیا ہے۔ او ہݨ ݙیکھو، او اپݨے پرانے حلقے دے وچوں لڑدے ہن یا نویں حلقے آلے پاسوں لڑدے ہن۔